دا حال۔ نہ پرنیچو۔ نہ پرنیچو۔ ہیں؟ نہ پرنیچو۔ السلام علیکم، کیا حال ہے بھرا؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا بھرا سلیم احمد تے تساں ساݙے یوٹیوب چینل تے پئے وے لاوݨ۔ اگر ساݙے چینل تے نویں، چینل لائک تے سبسکرائب لازمی کر ݙیوے۔ شروع کرینے اڄ دی ویڈیو۔ ویڈیو اتنی لمبی نہیں ہوندی، ویڈیو تقریباً 3 توں 4 منٹ دی ویڈیو ہوندی، ویڈیو پوری ݙٹھی کرو۔ اساں اتھوں ٹپے ویندے ہاسے تے ہک بڑی انوکھی چیز اساں ݙٹھی ہے کہ مالٹاں دے ٻوٹیں دے اُتے نا کوٹ رکھا کھڑا ہے، بندہ بݨا کھڑا ہے۔ بھئی راتی اگر کوئی مالٹے پٹݨ آوے نا چوری، تاں انہاں لڳے کوئی بندہ اتھاں کھڑا ہے۔ ویسے پاکستانی قوم اساں جگاڑ صحیح بݨا گھنے ہیں۔ نہیں، نہیں، نہیں۔ نہیں، نہیں، بس، بس، بس۔ ہتھ تے قابو کر ݙینا ہتھ۔ اے تریمتیں دا حال۔ نہ پرنیچو۔ نہ پرنیچو۔ ہیں؟ نہ پرنیچو۔ اے او بندہ ہے جیندی کاٹن نائی لاہندی ہوندی تے جتی کیڑھی پیندا ہے؟ کم از کم میں نال ہک وارا گھنے ہاسے تلے والی کھیڑی۔ 5000 روپے دی ملے اس دور، اڄ توں 3 سال پہلے۔ اڄ ہوسی 15000 روپے دی۔ اڄ کم چیک کر، تریمت نال لکڑی ٹک کے کھڑا ݙیندا ہے۔ اسے وجہ توں میں نہ پرنیدا، ایویں ڳالھ ہے جے نہیں؟ ہیں؟ اے آہدن پرنیچ، لیکن میں نہ پرنیدا، اسے وجہ توں پنگو رے۔ اساں اتھوں ٹپے ویندے ہاسے تے ہک بڑی انوکھی چیز اساں ݙٹھی ہے کہ مالٹاں دے ٻوٹیں دے اُتے نا کوٹ رکھا کھڑا ہے، بندہ بݨا کھڑا ہے۔ بھئی راتی اگر کوئی مالٹے پٹݨ آوے نا چوری، تاں انہاں لڳے کوئی بندہ اتھاں کھڑا ہے۔ ویسے پاکستانی قوم اساں جگاڑ صحیح بݨا گھنے ہیں۔ میرا پتر کیسے کیسے گھنا ہے کپڑے؟ کتنے جوڑے گھدے کپڑاں دے؟ اے ݙکھا، ݙکھا، سارے کپڑے ݙکھا۔ بسم اللہ ودا کراں، ہݨ سدھا کریندی پئی۔ اے کیسے گھنا ہے؟ لیساں گھنا ہے۔ اُتے لیسے کپڑاں دے، اے جوڑے کپڑاں دے۔ سارے اپݨے کن گھنا ہے، منال؟ ہاں۔ کہیں کن گھنا ہے؟ ہاں، 2000 کدے ویݨا ہے؟ ہاں، کیوں؟ ہاں، مسیت ویݨا ہے۔ مسیت ویݨا ہے؟ ہاں۔ استاد بھریندا رہندا ہے؟ تے میرو توں؟ گھر ویݨا۔ تے گھر ویݨا ہے؟ اچھا، انہاں میں چھوڑی میں پہلے مسیت وچ، تے بعد وچ نا تیکوں چھوڑا ساں گھر۔ تینوں گھر چھوڑاں، مسیت نہیں۔ ہاں؟ توں مسیت ویسیں؟ استاد غلام احمد ٻہوں مریندا ہے۔ توں بس خالی شے کا انہاں میں چھوڑ کے آندا پیاں، ٹھیک ہے؟ انسان دی زندگی دی ہک ݙیہاڑ کم تھی ڳئے تے اڄ جیڑھا سورج ہے بالکل غروب تھیوݨ والا ہے۔ تے انشاءاللہ اڄ the video دا اختتام اڄ اتھائیں وی کرینے ہیں۔ تے اگر زندگی رہے تے انشاءاللہ کل نویں ویڈیو ملسوں، تب تک کے لیے اللہ حافظ۔